अऊज़ु बिल्लाहि मिनश्शैतानिर्रजीम बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम सल्लल्लाहु अलैहि या मौलाना या बक़ियतल्लाहि फ़िल अरज़ीन। अर्ज़ सलाम व अदब बेदियंतंग रोज़ादारान अज़ीज़ कुन खिदमतंग अस्सलामु अलैकुम व रहमतुल्लाह। माह मुबारक रमज़ान न निस्बल्ला ngati raftar na deslux po shaista pucin juzer bana dun lang arzabas do chuz raftar chik deslux shik dukpa ki di frodmo channel zaw leb malheba ringsha wa thon mana thadkhana rgameng yoncha khushhal chacha wa di frodmo channel zaw gang etazerbayot penuk tserkha chancha waqan singna دوچوس حالت چیک انسان یون موید پوشا استانا سزاوارین ماه رمضان یون سے چر مسرچا بلکہ دلزا پہ استقبال لچچا سوسے چچا روزہ ماه رمضان نہ نسب اللہ ولذا ماه شعبانی آخر لا روزت ہن ما جگمسوم یوتن چیک نتنگا توتے جگمسوم روزہ دکپا و ماه مبارک رمضان نا تجک پیوت پاو دیکھ لیک سے نہ سفارش سونسیو کہ بعض روایات مطابق دی جگمسوم پو روزہ دک سے ماہ رمضان نا اگر تجک نکتو زنگیز توتے کھو روزہ دک پیوت پی ثواب پو خدا شزدے بچائین خب دی سفارش پچے سونسین دی حساب تاکید نہ سفارش یعنی ائمہ علیہم السلام اس نتنگا دیو پیام نفرین پتان سے ان کی ماہ رمضان تھن ما بساندون لکھران سوسے سون دولا استقبال بوس دو تدخان ارگامی که خرشین زربانا دی روزان و دی فرودمو چنل زاولا قبول بوس نی بعض افراد تر پیود کن جونی چی بارگوشا این دو جز صفت چی حالت چی غتیان یون ممینگ نظر بنا اصل بحث بدون لنگتی اگر پہلے جلسان ینسد ندیم یود پین که دی مینگ نغتانگا فوق سومیانوک شس دوک پا و ایمان دوک پا یود پا دوکا تو سونگ نا چام سنگاتی شس نا ایمان پو دی فوق سنگیانوک سکت شد نگتو دی افراد کنی شتیان نغتان چاچاین چک پا روزہ داران کنی جایگاه پو چی دوک دنگتا زیس روزہ چی آثار نا برکات کتو دوک و سومی ریسی خود ماه رمضان عظمت پو چی دوک خب دی دون لغتز روزی آثار نا برکات یعنی شرایط کن چین خب دی برکات کنی دوان چون چی درخیل پیانوک مناسب شز بیان با نیون اتنگا ماه مبارک رمضان گچوک عظمت نا فرودموچان و تزلوکس این مایود پی الزیگین چوک دی بارن سام سنگتی معرفت پوسکتد نا و ایمان غتی قوی شد نکتو ایمان پو ده حساب پو دلزاون نسب اللہ استقبال بچائین دلزا پو لنگتس سوچ چائین ماه مبارک رمضانی عظمت بارانوک اگرچہ اہل بیت علیہم السلام گنگمی کسل کنانو اتاں تھنگ مچاچائن کی دی فضیلت وارد سنسد ولكن دون ينقنا جامعنا كامل وغنرجا ان ما يتبي بيان نسيود معصومين عليهم السلام شتان نقنا خطبه نيس تكبو خطبه شعبانيه حضرت رسول صلى الله عليه واله وسلم ان کی مفصل خطبه شعبان آخر لپیامبر فاپوزموس و ین خطبه چی خطبه رمضانیه مولا علی علیه السلام که حضرت امیر فاپوز خود ماه رمضان هم مسکنی خطبه مفصل یود دین اسکاتوس جامع و کامل دیل زی فضیلت انو اتامتون سد دیانا و کافی یود اگر غور بنا فکر بنا کتو مغمور گشمد بندز انشاءاللہ پیغمبری فاپی خطبه شعبانیه پو بخاطر ایک جهت ریاب لجاقت دینی ینتی خدم اللہ مولا علی علیہ السلام فاپی خطبه رمضانیه که مولا ایشیتان اگنا یادگار دتون ستن دی بارنوک فضیلت ماه رمضان مولا امیر المؤمنین خطبانوک چیون صدو از نگاه مولا علی علیه السلام گچوک زیگ معرفی بیندوک و فضیلت بیان چندوک دی بارنوک چون چنتس مطالب ارزبت دی خطبه پو اگر نتل تد نکتو بخش نیسانوک پو نیسانوک حضرت فقبوز کوری مطالب کن تقریبا بیان بید چک پو دلزی عظمت نا فضیلت بارنوک و ین بخشی خود روزاداران کن لا سفارش کتو به توصیه ریک نتا تذکر ریک
واقعا قابل توجه يد لروزداران عزيز كن دينين غز ديل زي فضيلت مولا شمولندوك ديا جملات كن انت خدمة الله ادي فضيلت كن اشاره بت و چونكي دي yang مامو چوستامين مامندوك وينتا جنتين چچاين چانا روزداران كل سفارش کے تو مولاز بتن تذکر کے تو تن لیک سن توجہ ضرورت دو انشاءاللہ اگر فرصت سونا کے تو توفیق سونا حسکیلا بیان بت خطبہ پو شیخ صدوق رحمت اللہ علیہ فقبلا یک کتاب چگت فضائل الاشهر الثلاثه الزاسمی ماہ رمضان شعبان رجب دل زاسم پہ فضیلت نہ دوی بارے ديانو هارون ابن مسلم سعد ابن ربعي شتانوغنا امام صادق فقبي شتانا امام صادق فقبز كوري بوا امام باقر و امام باقر كوري آبا كوني كنا دي خطبه پو نقل بد كسال مولد خطب امير المؤمنين عليه السلام في اول يوم من شهر رمضان بس خطبه ميتاس پجاس خطبه رمضانيه مولا علي ماہ مبارک رمضانی پہلے جگہ في مسجد الكوفة مسجد كوفينوك مولاي فقبز خطبة موس فحمد الله بأفضل الحمد وأشرفها وأبلغها وأثنى عليه بأحسن الثناء عجب تكستوتت مولاي فقبز خدالا ليكسنا بليغنا شرافت إن ميت بي ارزشمن إن ميت بي حمد و ثنا چی که خدا ارسان مزاد بلا حمد بس اما حمد بغتوك زستا چی که بس متاسفانہ غتا دین سب سون سمت کاش کی یونس پننا لیکن دین آرک بلیغ ان موید پی شرافت ان موید پی ولیکسن ارزشمن ان موید پی حمد چی که خدا ارسان مزاد پلستوس حمد و ثناء الہی ملکوں سنا پیغمبری فق پی کا صلوات نہ درود ودیل شک پی کا کسلمس ایها الناس لمیون لمردم کن إن هذا الشهر شهر فضله الله على سائر الشهور دی ماہ رمضان پل زیگین کی خدا یرسان مزاد پس توسلوکس تانسید فضیلت تانسید باقی الزاونی کا گچوک فضیلت چک گچوک توسلوک شک برتری چک جوزر بنا كفضلنا أهل البيت على سائر الناس ngachang ahli bayt پیغمبر لا ngachang ahli bayt لا خاندان پاک عصمت و طهار الله باقی میونیکا تزلوک شک فضیلت چیتان ستان دیانا و ماہ مبارک رمضان لا باقی الزاونیکا خدا شزده باسون ست الله اکبر واقعا دی فرد موچن زی فضیلت انوگ عظمت انوگ دیو باسان یانگ ستود خیگ ngata چنگ تھونگ چمین دیو باسان ستود خیگ تصور چامت کی امام علی فیق پوز تشبیح تنگت چوخس قرار تنگت دی فرد موچن الزاو اہل بیت فضیلت نبرتری پو باقی مردم کن نسب اللہ عجیب ہے اہل بیت علیہم السلام فضیلت پو باقی میونی کا گچوک چیو جو آیا گا می کھورنگ گچوک چیگن نانگین اہل بیت نزدور بیگن چایو تا اہل بیت علیہم السلام کنتی روایت انویود کنتز نچنگ مقام ربوبیت نا خدای ده حد کنی که مکرشک وقولو فینا ما شئتم ینگا چوک کمال نستود خیک زر بنین نگا حقا زر نادک فقط خدا این مزر رب این زر مزر یعنی نچنگ تمام کل کمال و کل جمال نا تمام استود خون گنگمی کل پو نچنگ اہل بیت علیہم السلام ولم تجعل في خلقك مثلهم احدا دعا کنی انوازر چاین یا خدایا کون نچو ذات که تو ینتس خلق مبس سوخران اینا دیر انچان کن نچو شرافت انوک سوخران سن میتون میت پی ذات که تو این دیر انچان کن کی خود مولای فیق پزیان روایت چن که سلمو لیوت لا يقاس بآل محمد من هذه الامت احد صلی اللہ علیہ وآلہ امت شتانوگنا آل محمد کا چک خورنگز دور با قیاس با ینچمین کھونگ نا برابر کھونگ ما ینچمین کھونگ نا چوک زرے نسبت تنگ ما ینچمین اگر گاسو چیز دو تنگ نکا تو امام باقر کا سلیت فقط کافرا کو کافر سون سین اہل بیتی حقیقت مقام بکھوز بسین خلاصہ اہل بیت علیہم السلام جائگاہ ہیں واتس چیز رو مولا علی فی اقبس کا سلم دل زاو باقی زاو نسب اللہ
ngachang ahli bait fazilat na tozlux po in baqi miun na nisballa yani el zaun manas dur bagar ngan chain mahem warik ramazan. وهو شهر يفتح فيه أبواب السماء وأبواب الرحمة الزيجين كرنام يزغون فجاين رحمة يزغون فاچاين ويغلق فيه أبواب النيران جهنم يزغون بنچاين ديل زينو. وهو شهر يسمع فيه النداء الزيجين كي نداء فرياد تنسيا الله زركن كن نداء كن ين مچاين دعاء استجابتك تنچاين ويرحم فيه البكاء خدا يرجز قالوا سي تزرع نزاري بين گريا بد نكتوران خطا ن گناه ن دون نسبت الله دون کا رحمت چچين خدا ز رحمت پبستان چين خوش بحال کسانی کی دی ارزش کو نشسین چک دی ماه مبارک رمضان پیانو گريا بتن ران خطا کنیکا ران گناه کنیکا خدا یا چام سے گل متن دوس چام سے گناه بس دی گریان باقی الزاون باید پی گریان چمان نفرق چاچاین سوک رحمت خاص کن باید پی چما این و دعا بنکت و دعا خاص استجابتی که تون چاین و هو شهر الزیگ این کی دیانوک چند چیگیود فرشتگان کن نازل چاچاین گاه غزیان مامود چمین عربین زربمت فتسلم على الصائمين والصائمات بإذن ربهم إلى مطلع الفجر شب قدر این کی دی فرد مچل زین قرار تنسیود فرشتاون نازل چین روزا دو کن مؤمن مؤمنات کن لکا موتو نیما شر باید پی طلوع فجر سقپا چین جوزر بنا کوئی کا سلام ندرود کل چین دو شب قدر این انشاءالله خدا از گنگ ملت توک باید پی توفیق شزده بو ادامین کسل مولد ایوها الناس لمیون ان شموس شهر رمضان لتطلع على الصائمين والصائمات وإن أغماره لا يطلع عليهم بالرحمة ماه مبارک رمضان انوک دی 30 दिन پو نیما شارتان چانلا زود دچک شارتان دیو باقیل زاون شار بود پی نیما ول زود پنا فرق چچاین دی نیما نا دل زود کن روزا دو کن کنی کا شرچاین فوقچاین چینا یمبو رحمت نیمبو دو خرز رحمت کریو وما من يوم وليلة من الشهر إلا والبر من الله تعالى يتناثر غا ماه رمضاني غا چنچ غا نيمك زرمت إلا خدا يرسنگ مزاد پیشی تنگنا لغمونا برکات کن ندون يتناثر رزش چچاين لوک پا چچاين يتناثر غا چن غا نيما لغمونا برکات کن ندوز خداز تناثر بچاين تناصر چیه زرچین زبان مثلا درنگ آتی بخستون زن ترافیک رالی فانستا موی تجون یا داره مقابله تانسه میش تانسه نا داره توی ساکن آتانستا نه ده هر وارد زینت میگنه یوکس تانده اجوال ریزیش ها یعنی لوک پا من السماء على هذه الامه دی امت کنی که خدا ایشی تنگنا برکات نا نعمت کن لوک پا چچاین فمن ظفر من نثار الله بدرتان اگر گا سوچگا خدای سنگ مزاد پہ دی ریزش بس لک پیوت پی نعمت کنی شیطانو نظرات که تو نصیب سون که تو دو سنت چچین خوا کرم علی الله یوم یلقاها قیامت جگا عزت نیم بو خدا نکتوک چین خدای درگاه لنشین دو سنت چچین استن مین چین وما کرم عبد علی الله الا جعل الجنة مثواه اگر خدا شتیادی کرامت ندی عزت پوگا سوچ گیون که تو جنت پوخی مثوانا دکسا قرار شچین آخر لین کسل مولد عباد الله لے بندگان خدا کن ان شهرکم لیسا کالشهور کنتی دیل زاو باقیل زاون نچوس منها دینو فرق یود ایامه افضل الایام جغن باقی ایام گنگبا بسن افضل نریال بچنین ولياليه افضل الليالي تنكن باقي تنكن گنگبا بسن افضل نریال بین وساعته افضل الساعات لحظات لحظات كن باقي لحظات كن گنگبا بسن افضلين وهو شهر الشياطين فيه مغلولة محبوسة الزيجين كي شياطين كن غلنا زنجير يعني حبس بس زندان بس زيق بيوت بي هو شهر يزيد الله فيه الأرزاق الزيجين خدا يرسان مزاد بز الرزق يعني اضافة بس اسكت مبايد بي
वल आजाल उम्र कुने खुदा संग मजात पुज स्केदमो बचाइन वयुक्तबु फीही वफदु बैतिही या वयक्तबु फीही zbriya chacha in Khudayer sang mazat pus dil zeanuk wafda baytihi kuri nangpo khanaye Ka'bi mehman kun Khuda az dinuk ta'yin bachain wazbriya chacha in Allahumma arzuqna hajja baytika al-haram fi aamina hada wa fi kulli aam insha Allah gang mala Khudayer sang mazat pus rozi buk wa ngatangang خانه بیت الله خانه کعبی حج لچکن کنی زمرین و قرار تنسنگتی حقیقن وان خدا زبریه چو دی جنگ پیانوک مهمان خانه کعبه زبریه چچین و هو شهر يقبل أهل الإيمان بالمغفرة والرضوان والروح والريحان ومرضاة الملك الديان الزيجين که اهل ایمان کن ایمان کن سیود کن و ایمان کریود کن ده بندگان کن لا قبول با چچین خداز مغفرت نیم بو رضوان نیم بو شادینا نعمتنا تدکن ارگمونا و مرضات الملك الدیان الزیگین کی پادشاہ جهان مالک کل جهان خدا یرسنگ مزاد پہ رضایت نا رلوکس پوکھے کے شامل حال سوں سے خدا یرسنگ مزاد پس دی بنداو قبول با چچین دیو غتنگا دیرین چن مولا پہ ماہ مبارک رمضان عظمتنا فضیلت انوک عزیزان کن دیاناون غتنگا کافین و دیگه ایموس پلا حضرت فیق پوز لی روزدار زرین غتنگا سفارش که تو بید انشاءاللہ دی سفارشات کن از که ینتخد مل ارزه بید چانا غتنگا دی فرود مو چنل زی عظمتنا ارزیشن واقعا چونچه غور با و دی که ایمان کن ما دو غتنگا لیکسنا ضروری این هم دلزی احترام پو غتنگا سترونگزا شچاین و هم دیموس پلا شایستنا دچک بیرمو این موید پی زسته که دی فرود مو چنل زی که نغتنگا استفاده لن موید پی توفیقا چچا و دی صدت انوانیو چاین ولذا ائمه علیهم السلامی چه دعا چک داوین از جمله امام سجادی وألهمنا معرفة فضله وإجلال حرمته خدایا یرز nga رخص بس خدایا یرز nga الهام بس شزده بس معرفة فضله دی فرد مو چنل زیف فضیلتنا تزلوس کنی معرفت بو یرز nga شزده بس و اجلال حرمته و دلزه بزرگدانش منایی به حرمت پو انچنان کی شایسته نانسترون میود پی یرزنگا توفیق شزده بوس دوست حسین موید پی دعا چگین انشاءالله دعا پونگتز بچا و دلزه عظمت پو شس حرمت سترون موید پی صدت انوانگتن یون چاہتا انکی برکات و رحمات خاص سے ماہ رمضان شیطان رگنا بہرمن چچا خدایا امام زمانی فق پی ظهور تعجیل شزده بوس نچی چق پوین موید پی اعمال کن روزان عبادات دری درگاه لقبول خدایا دی مختصر مجلس کن نچز بید نکا تو زرکن ین کن گنما یرن تحت پگرن میسون سے ثواب رنگ نچی مرحومین کنی روح کن لا ایسال ثواب کو چک سے کھون تھاتے ہیں حقاً دعا باید پی قسمت شزده بوس پروردگارا یری رحمت الزائن غیل کن باران رحمتك سیرام شزده بوس وصلی اللہ علی سیدنا محمد و آلہ الطاہرین برحمتك یا ارحم الراحمین.